سئیں، واہ واہ اے، اللہ بادشاہ اے، حق دی ٻیڑی اے، سچ ملاح اے، لوک پیا چڑھدے، ساݙی صلاح اے۔ قبلہ، کویلی چڑھی بھرجل تے، کانجݨ دا ݙندوݨ ٻیٹھی ملے، 2.5 مݨ کجل اے ٻیا کھچ، 2.5 مݨ کجل اے ٻیا کھچ، ہتھ ہی ہتھ خچر سراندی، ستی پئی قبلہ ککر تلے۔ اٹھ آیا لنگ کھادوس، کویلی دی جاڳ تھی ڳئی، اٹھ کوں چاٹ ماریوس کہ کیرھا وے مویا لنگ کریندا۔ قبلہ، کویلی ڳئی شکار تے، 3 مݨ کجل پا، ہاتھی رکھیوس ہتھ وچ تے اٹھ کوں انڳل لا۔ اللہ اللہ وقت سولا، جاڳدیں دی خیر، ستیں دا بھلا، جیویں جی نال، روٹی کھاویں کھنڈ تے کھیر نال، دشمن مرنی ہاں دی پیڑ نال، کجھ ہݨ کجھ امدے سیالے سیں نال، ایں نہ مرن تاں مرن ساوی ہریڑ نال۔ مارکا ٻیلے دی لک بری، ٻیڑی دی دھک بری، چیل دی چک بری، شادی دی بکھ بری، جھڑ دی دھپ بری، ہیݨے دی مک بری تے ݙاڈھے دی گک بری۔ سوہݨا سئیں، اللہ مان ݙیوی منڈ کھٹو ویر کنوں، بھیڑی ہمشیر کنوں، ݙکھاں دی بھیڑ کنوں، لالچی فقیر کنوں تے لوبھی پیر کنوں۔ واہ واہ۔ قبلہ، ایڑاں ٻیڑاں تساں جی کرو، میں قصے دا منڈھ چھیڑاں۔ جی جی۔ ڳالھ ایویں مشکور ہے قبلہ، اللہ ڄاݨے سچ ہے یا کوڑ ہے، پر سݨی میں ضرور ہے، اڳوں مل پاوݨ سڄݨاں دا دستور ہے۔ قبلہ، لوٹا رڑھ پیا تے کہاݨی دا منڈھ چھڑ پیا۔ ہک ہا سئیں بادشاہ، بادشاہ آپ خدا ہے، او زمین دے ٹکڑے دا بادشاہ ہا، اوندے ناں ہا شیشن بادشاہ۔ شیشن۔ شیشن بادشاہ۔ قبلہ، او مکر لکھدا ہا عورتیں دے۔ اچھا۔ اوندا معمول ہا، ایویں او شغل اچ رہ ویندا ہا۔ اہم کم کرݨا۔ جی ہاں۔ ایویں قبلہ ڳئے تے او کتاباں چئی ویندا ہا، اٹھ تے لݙی ودا ہا تے ایویں جو پھریا تے بادشاہ زادی، ملوک زادی اتے چڑھی کھڑی ہئی۔ اوں سݙیا، اوں آکھے، بابا، اے کیا لکھدا ودیں؟ ہا نوجوان۔ اوں آکھے، میں عورتیں دے مکر لکھداں۔ اوں آکھے، ول ایݙو آ پیا، میݙی ہک چھوٹی جہی مکری لکھی ونڄ۔ اوں آکھے، ٹھیک ہے۔ او ول ڳیا سی، در کھولیا، اندر پڄ ڳیا۔ اندر ونڄ تے اوکوں پلنگ دے اتے کٹھے چا ٻلہایوس، ٻلہا تے او ہئی بادشاہ دی ذال او وی۔ تے نوکر کوں سݙیوس، نوکر آ ڳیا، اوں آکھیا، ونڄ میرے پئے کوں ونڄ آکھ کچاری لئی ٻیٹھے، تے اونکوں ونڄ آکھ ایویں جلدی آ، تے میݙا یار ٻیٹھے میݙے نال، ہونکوں ݙیکھ گھن تے ول ولیا ونڄیں۔ اوں آکھیا، ودھی چودے میکوں پھسا گھتیو، مروینی اے کیا؟ اوں آکھیا، چپ کر تے ٻیٹھا رہ، نہ تاں مرا گھتیسائیں۔ کلی بند کر ݙتی، وزیر ڳیا پیا ونڄ تے سرعام آکھے، بادشاہ سلامت۔ اوں آکھیا، جی۔ اوں آکھیا، تہاݙی گھر والی پئی آہدی ہے کہ میں اپݨے یار کوں ٻلہائی ٻیٹھی آں، آ تے جلدی ݙیکھ ونڄو۔ حضور اوں بادشاہ کوں ونڄ آکھیا، بادشاہ کوں کاوڑ لڳ ڳئی۔ او اتھوں تلوار ننگی کیتوس، تلوار ننگی کر تے بھڄ پیا۔ بھڄدے بھڄدے آ ڳیا اندر، در کھولیو، در کھول ݙتا چٹا ننگا۔ بادشاہ اندر وڑیا آیا۔ جیلے او ݙٹھا، اوں آکھیا، اے کیا؟ اوں آکھیا، جیویں میں ایہو جیہا کون بے وقوف ہے جیڑھا یار کوں ٻلہا تے ولا پئے کوں سݙ گھندے۔ میکوں ہئی تیݙے کیتے مونجھ۔ میں آکھیا ایہا ڳالھ کریساں تے ول جلدی آؤسے۔ اے تاں بندہ مولوی صاحب ہے، میکوں حساب کرواوݨ ہا آ ڳئے۔ تے بس ہݨ تک میں مل ڳئی تھیم۔ اٹھی بابا مولوی صاحب، تساں ہی ونڄو تے پئے کوں آکھے توں ہی ونڄ۔ اونکوں آکھے میݙی مکری لکھ کتاب اچ۔ اوں آکھے مکری؟ اوں آکھے جی ہا، مکر کائنی، اے جے مکری ہئی چھوٹی جہیں، اے میݙی درج کیتی ونڄ۔ اوں سے لکھیا، لکھ تے ٻاہر ڳیا، کتابیں کوں بھکا تے ماریوس۔ اوں آکھیا، ٻیلی ساݙا کم نی، تیݙے سر لکھسوں اساں۔ دریا اچ ونڄ پیا، گھر ولیا ڳیا۔ جݙاں گھر ونڄ پُڄا، اوندا پیو دی شادی ڳݨی کھڑا۔ اوں آکھیا، ابا میں شادی نی کریندا۔ ہاں۔ اوں آکھیا، کیوں؟ اوں آکھیا، عورتیں اچ ہوندن وݙے مکر، میں ہیں واسطے شادی نی کرݨا چاہندا۔ اوں جیڑھا زور کیتا، اوں آکھیا، سئیں ول ہک شرط ہے میݙی۔ اوں آکھیا، اڄ رات جیڑھی لڑکی ڄاوے ہیں بادشاہی اچ، اوہا لڑکی میکوں چا ݙیو۔ میں اوکوں چا ویساں، پلیساں، آپ سنبھیساں، جیلے جوان تھیسے ول شادی کریساں۔ خود شادی کریساں۔ خود شادی کریساں، اوکوں دنیا دی ہوا نہ لڳݨ ݙیساں۔ ٹھیک ہے۔ اوں آکھیا سئیں ٹھیک ہے۔ او ہک سوداگر زادہ ہاسی، ہوندی بچی ڄا پئی ہوں رات۔ اوں بادشاہ آکھیا سئیں ایویں کم ہے، میݙا پتر ایویں آہدے ݙیو۔ اوں آکھیا سئیں چا ونڄو۔ انہیں قبلہ چوا ݙتی۔ چا تے او ڳیا پیا، دنیا دولت چئی ڳیا، مستری سݙی ڳیا، ونڄ دریا دے کنڈھے دے اتے اپݨا محل بݨوایوس۔ ݙو ترے منزلہ محل بݨوایوس۔ محل بݨا تے او بچی کوں اندر رکھیوس، ہک دائی مقرر کیتوس۔ اوں آکھیا اینکوں کھیر پلیندے، کھیر کنوں بھڄ ونڄے ول میکوں ݙسیں۔ صحیح۔ اوں سے سال کھن دی کھیر پلایا۔ جیلے کھاوݨ پیوݨ جوڳی تھی ڳئی، اوں آکھیا، قبلہ او ہݨ اے ہر شے کھاندی ہے، کوئی شے پکا تے کھویسوں تاں کھاسے۔ اوں آکھیا، چل ونڄ بھئی، تیکوں ہݨ چھٹی ہے۔ ٹھیک ہے۔ اونکوں حضور چھٹی ݙے ݙتوس۔ او ڳیا، او آپ ہر شے پکاوے، بݨاوے، کھواوے، اونکوں انہاں رکھیوس جڳ کنوں سوہݨی۔ جڳ کنوں سوہݨی۔ جڳ کنوں سوہݨی۔ او تھیندے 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 وݙی ساری تھی ڳئی۔ روٹی پکاوݨ جوڳی تھی ڳئی، ول اوکوں ہر شے اندر گھنا ݙیوے۔ ٻاہروں آوے جے ویلے پچھے، جڳ کنوں سوہݨی کیا پکے؟ او جیڑھی شے پکی پئی ہووے چا تے اڳوں آ رکھے۔ صحیح۔ ایویں عرصہ دراز قبلہ گزر ڳیا۔ جے جوان تھی ڳئی، نکاح پکا، شادی کر ڳئی، ذال تھی ڳئی اوندی۔ ذال ہووݨ دے باوجود او جے ویلے آوے اندر تے پچھے، آکھے، جڳ کنوں سوہݨی کیا پکائے وے؟ او چا تے ہر شے اڳوں آ رکھے۔ ہک ݙیہاڑے بادشاہ پچھیا، اوں آکھے، جڳ کنوں سوہݨی اڄ کیا پکائے وے گھر لنگر اچ؟ اوں آکھے، سئیں جیڑھا کوئی دال ساڳ ہے، اڳوں آیا پئے۔ اوں آکھے، ہیں؟ اوں آکھے، دال ساڳ ہے پکا آئی آں۔ اوں روٹی اتھوں ہی نہ رکھی۔ بندہ سیاݨے ہن۔ اوں آکھیا، اڄ تئیں نہیں دال ساڳ میکوں ݙسیا۔ جیڑھی شے پکی پئی ہوندی چئی امدی اڳوں آ رکھ۔ اڄ اے دال ساڳ ݙسیندی کھڑی ہے، کوئی ݙس ڳئے۔ ایکوں ٻاہر دی ہوا لڳ۔ ایکوں ٻاہر دی ہوا لڳ ڳئی ہے۔ مگر میں کوشش ݙاڈھی کیتی، بڑیا کوئی نہ، ہݨ چور ڳولیساں۔ اوں سئیں در بند چا کیتا، در بند کر تے ٻاہر نکلدا ڳیا۔ جنگل نکل ڳیا، جنگل ونڄ تے ٻہہ رہیا۔ ککر ہا، ککر دے اتے چڑھ، توشے چڑھ تے ٻہہ رہیا۔ ݙیہدا ٻیٹھے چدھار جو بھئی کتھوں نظرسے کوئی میکوں بندہ چھیڑو۔ بندے دی بو نہ نظری۔ آخر کار قبلہ ہک جوڳی ہا۔ او سفر کریندے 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 اوں ککر دے تلے آ تے ٻہہ رہیا۔ گودڑی لہا رکھیوس۔ تے ایویں پھر تے ٻہہ رہیا، ٻہہ تے چدھار ݙٹھوس، کوئی بندہ چھیڑو نہ نظریا۔ اوں آکھیا، ہݨ ٻیلی کوئی کائنی، کلھے سے۔ اوں گودڑی کھولی، گودڑی دے وچوں ہک فوٹو کڈھیوس۔ فوٹو کوں جو پھوکا تے عورت بݨ ڳئی۔ صحیح۔ اتوں بادشاہ تاڑی ٻیٹھے۔ اوں آکھیا، واہ واہ جوڳیا، میں وی وݙی پابندی کیتی ہم، مگر او دال ساڳ ݙسیندی کھڑی ہے، توں وی پابندی تاں کیتی ودی، ݙیکھو اللہ مالک ہے۔ او کسی کٹھ ٻیڑا، عورت بݨ ڳئی، ڳالھ کیتونس ٻیٹھیاں۔ اوہا عورت؟ او نہ، ٻئی، ٻئی۔ او نہ، جڳ کنوں سوہݨی نہ، ٻئی۔ او سئیں ڳالھیں کیتونس کریندے کہ ذال ہس۔ ڳالھیں کریندے کریندے ستا جو سہی، اوں مئی دی ہوں گوݙے دے اتے جوڳی کوں نندر آ ڳئی۔ جیڑھلے مئی چولیا، اوکوں نندر ہئی، اوں سئیں ڳوتھے اچ ہتھ ماریا، اوں فوٹو کڈھیا، فوٹو پھوکا تے جوان بݨ ڳیا۔ ٹھیک ہے۔ او ہݨ ستا پئے، ٻیا او ٻیا او صحیح تھیا ٻیٹھے۔ ٹھیک۔ اتوں یار میݙا بادشاہ تاڑی ٻیٹھے۔ اوں آکھیا، واہ واہ جوڳیا، تیݙی ہمت ہے۔ تیں وݙی کوشش کیتی ہے جو فوٹو بݨا تے لکائی رکھی، پابندی کیتی، مگر مئی دی وی بڑی ہمت ہے جو قید ہئی تاں ہی اپݨے یار کوں ڳوتھے لکائی ودی ہے۔ ٹھیک۔ اوں سئیں جیویں جو اپݨا انہاں دا کم ہا، انہیں اپݨے نال محبت پیار دیاں ڳالھیں کیتیاں۔ اوں ولا اونکوں ڳوتھے چا ݙتا، جوڳی اٹھی پیا، اونکوں فوٹو بݨا تے وچ ݙتوس۔ چا گودڑی چا تے ٹرݨ پیا تے اتوں لہہ تے بادشاہ تلے آ ڳیا۔ صحیح ہے۔ جوڳی ایݙے آ۔ جوڳی آ ڳیا۔ اوں آکھیا، جی سئیں، کیا ہے؟ اوں آکھیا، میݙی دعوت کھا تے ونڄ۔ صحیح ہے۔ باقی اونکوں راز نہ ݙتوس۔ اوں آکھیا، اساں جوڳی بندے ہیں، کیا دعوت کیتی؟ نہ، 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 اے سامݨے محل ہے میݙا۔ جو روٹی کھا تے ونڄ، میݙا مار گھتے سہی۔ جو لا کے یار، اندر کیتی ڳیا۔ ونڄ تے ٻلہا ݙتا کہ جڳ کنوں سوہݨی ایݙے آ۔ او آ ڳئی۔ اوں آکھیا، 6 بجے دا کھاݨا پکا۔ ٹھیک ہے۔ اوں آکھیا، بندے تاں ہک ہے تے نال مہمان، تے 6 بجے دا کھاݨا کیویں؟ اوں آکھیا، میں تیکوں آکھیا 6 بجے دا کھاݨا پکا۔ قبلہ 6 بجے دا کھاݨا پک ڳیا۔ اوں کھاݨا آن تے میز تے رکھیا۔ آکھے، جوڳی دے ہتھ دھوا۔ جوڳی دے ہتھ دھوائے۔ او روٹی کھاوݨ پئے ڳیا۔ اوں آکھیا، کھڑ سئیں، ٻئے دے مہمان آوݨے۔ اوں آکھیا، ٻئے کون ہن؟ اوں آکھیا، جو تھیلے اچ بند کیتی ودی، کڈھ اوکوں۔ صحیح ہے۔ اوں آکھیا، سئیں ٻیا تاں کوئی کائنی۔ اوں آکھیا، ڄاݨدا رہندیں، کیا ککر تلے کڈھی ٻیٹھا ہاویں؟ اوں آکھیا، ٹھیک ہے سئیں۔ اوں سئیں کڈھیا فوٹو کوں، پھوکا ماریا، عورت بݨ ڳئی۔ آکھیا، مئی ایݙو ٻہہ۔ او ٻہہ رہی۔ اوں آکھیا، جڳ کنوں سوہݨی ہیندے ہتھ دھوا۔ اوندے سئیں ہتھ دھوئے انہیں۔ اوں آکھیا، مئی آلی روٹی نہ کھاویں توں وی۔ توں ہی کڈھ۔ اوں آکھیا، او کیوں؟ اوں آکھیا، اپݨے یار کوں کڈھ۔ جوڳی کیتا تھیا، یار، ایندا یار کتھوں؟ ہک تاں میں ودا لکائی پابند کیتی۔ ایندا یار کتھوں آ ڳئے؟ اوں آکھیا، جیکوں ڳوتھے ݙتی ودی ہاویں، تے کڈھی ٻاہر اونکوں کڈھ۔ صحیح ہے۔ اوں سئیں فوٹو کڈھیا۔ اونکوں پھوکا ماریا، بندہ بݨ ڳیا، نوجوان۔ آکھیا، کاکا، اتھوں آ ٻہہ، ݙر نہ، اتھوں میݙے نال آ ٻہہ۔ او نال آن ٻیٹھا، آکھے، جڳ کنوں سوہݨی ہیندے ہتھ دھوا۔ کتنے بندے تھی ڳئے؟ پنج۔ پنج۔ اوں آکھیا، سئیں ہݨ کھاؤں روٹی؟ اوں آکھیا، نہ۔ جڳ کنوں سوہݨی؟ اوں آکھیا، جی۔ اوں آکھیا، اپݨے یار کوں سݙ۔ ہاں۔ اوں آکھیا، سئیں میݙا یار کیڑھا؟ میں کلہا سٹ ویندی۔ اوں آکھیا، نہ، نہ، جیڑھا تیکوں دال ساڳ ݙس ڳئے، اونکوں کڈھ، اونکوں نال ٻلہا۔ اوں سئیں محل دے اندر پتھر دی چاٹی ہئی، اوں چاٹی کوں چاتا تے وچوں سوداگر زادہ نکل آیا۔ اچھا۔ اوں آکھیا، ہیندے ہتھ دھوا ہݨ۔ پہلے میکوں جڳ کنوں سوہݨی آکھیا، اے ݙس توں کیویں، مطلب، کلہا کر کیویں؟ اوں آکھیا، تے جہاز آن کھڑائس، بس میݙے اکھیں لڑ ڳئن، ول اتھوں سولنگ کڈھیس، اندر آ کڈھیس۔ بس ملدے رہ ڳئے تے ٻیا کیا۔ ٹھیک۔ اوں آکھیا، ٹھیک ہے، ایندے ہتھ دھوا۔ اوں سئیں اوندے ہتھ دھوائے، جے اوندے ہتھ شتھ دھوا کے اوں آکھیا، ٻہو پئی روٹی کھاؤ۔ روٹی کھادونے، روٹی کھا تے اٹھیا، جڳ کنوں سوہݨی دا ہتھ پکڑ تے سوداگر دے ہتھ چا ݙتوس۔ اوں آکھیا، اے گھن بابا، توں ول ہیندے نال خوش۔ تے اساں اپݨے یار، میں آکھیا، کر ابے کوں میݙی شادی نہ کر۔ اے ظلم ہوندے ہو، ٹھیک ہے، جتی پابندی کیتی ہے، توں ایکوں گھن ونڄ۔ صحیح۔ جوڳی آکھے جی، اوں آکھے توں ہݨ ذال ہیکوں ݙیندی ہیں یا اپݨے نال نیندی؟ اوں آکھے سئیں میں تاں ول، میں ہیکوں ݙیندا وی کیا؟ میں کیا کرݨا ہیکوں؟ میݙے اے کم دی۔ اوں آکھے اچھا ابا توں ول ہیکوں ݙے، بھائی، توں ہیکوں گھن ونڄ۔ جوڳی اوں آکھے جی، اوں آکھے آ ہݨ، توں قلندر بندہ ہی، میں قلندر ہاں۔ تیݙی ساݙی یاری چھکسے، آ ہݨ آپاں ملک پھروں۔ انہیں کوں ٹرݨ آلا جیݙے ویندے، ہر کوئی اپݨے یارے نال خوش۔ واہ۔ قبلہ او اوکوں گھن تے ڳیا، او اوکوں گھن تے ڳیا۔ او ݙوہیں یار، شیشن بادشاہ تے جوڳی صاحب، او اپݨی قلندری ودے ہنڈھیندن، اساں اتھاں قصہ چائی ٻیٹھوں۔ واہ۔ والسلام جناب۔